مارکا السلام علیکم کیا حال ہے ٹھیک ہو فٹو خرید خرید نالو اے مارکا سارڈی پیٹا لوڈ کیتی وینو روڈی ریڈی تے وزن زیادہ اترا بنیا سے بس ہن چاہیے وینو اے ریڈی پنا نا پوچھو حالات وزن ڈھیرا بس ہن چاہیے وینو پیٹا کو اے کو کباڑے دینو بیا نوا گیندو ہن جلو جلو شاباش مارکا اے کنکی دے تے پیو دا خالی جول حالی دیر ہے سائیں مینو خان کیا حال ہے دا ٹھیک ہے تو ٹھیک ہو فٹ الحمدللہ بالکل ٹھیک ہے پیٹر دا ادا پیٹر وزنی ہے چاہیے وینو تساں کرے وینو سائیں حاج صاحب شاباش راشد چاڑی ہے با زور لا چاڑی ہے ہاں شاباش مٹھا ہلا گڈائی اپ تے پیٹر اپ چاہیے مٹھا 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 پت مٹھا مٹھا شاباش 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 ہاں میں کو دے راشد ادا راشد کے تھاک ہن میں اپ ڈرائیونگ کرنا اے ڈرائیونگ ہے ساری شابا شابا اے راشد تو ویڈیو بنا ساری ویڈیو بنا نہیں ڈاکے سن ڈرائیونگ کرنا میں لا گا سدرے منا نا ٹھیک ہے میں کروں نا میں ادا ہے ڈے کے منگ دے منا نا ٹھیک ہے شابا دا مینوں دے اوے شابا لو دکھا وے مر گا آ مینوں تو دے والا تیرے پاس والا تیرے پاس تیرے پاس شابا مینوں بمب کو پکڑ ہاں مینوں بمب کو پکڑ کھڑے دا مطلب اصل بمب سمجھے ریڑی دے بمب بنوے وزنی ہے دا پیٹر وزنی خیال کر مطلب پیٹر کی تیاوے گا ریڑی خان دا شابا مار کا شابا مار چاچے دل ڈو کر بچے بہن اسا بعد ہے پہلے سن دا بعد ہے بعد ہے دھوپ نہیں تھا کھڑے مرگا دے پیو